بابا. ڪجهه نه ٿو ڪيان، ڇا ٿو ڪيان؟ اري هيٺ نه. اري مٿي ۾ سور آ، ڇڏ هٿ ڪڍ. مٿي ۾ سور آ؟ ها. اي مٿي ۾ سور آ ته اونڌو ڇو ٿيو آهين؟ اڙي اونڌو ٿيان ته ٽڪي هيٺ رهي نه، پيٽ ۾ رهي پئي ته مغز جو سور نه پيو وڃي. اري ها، هاڻي ڪجهه جهڪو ٿيو. ڇا هيو اي اونڌو مٿي ۾ سور ٽڪي مون کي ته ڪا ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي. بابا مان کاڌي هيم مٿي جي سور جي ٽڪي. ها ها. اها لهي پئي وڃي پيٽ ۾، مٿي جو سور لهي ئي نه پيو. ها، سو هاڻي اونڌو ٿيم ته اها ٽڪي لهي آئي سڌو مٿي ۾. ها، جڏهن مٿي ۾ لٿي ته سور به گهٽ ٿيو. اڙي بابا. هلي يار. بابا اهو ٻڌ، بس ائين ئي تون سدائين اونڌو هججانء، تنهنجو مٿي جو سور هميشه جي لاء ختم ٿي ويندو، ٺيڪ آهي نه؟ ها ها، اونئين به گهڻو پوندو آهي مٿي ۾ سور، هاڻي لهي ويو. ها؟ اڙي هي ڇا چئي ويو؟ ها؟ سدائين اونڌو هجي. اڙي اهو ويو ڪاڏي؟ ڏاڍي گاري ڏاڍي ڪري ويو سائين، ڏاڍي ڪري ويو. خير اچ مجو واري ۾.